ہاں شہزین حیدر، ایہو گھنوں پکھا؟ ہے بابا، ایہو گھنوں؟ ہیں؟ دوستو، گرمیاں ٻہوں ہن، چرند پرند وی پریشان ہن۔ تے دوستو، اے آیا ٻیٹھا ہا میݙے نال ہوا تے، اے وی نال آ ویندیاں ہن۔ اتنا گرمی ہے دوستو، ایندا لیول چیک کرو ہاں، کیئں ہے؟ ݙیکھو ہاں، چنڳی ہے۔ دوستو، اے ہݨ اساں جے ایف سی فین دا گھن آئے سے پکھا، ݙیہدے پیو سو تساں، او واپس کر آئے سے پکھا۔ او چس نہ کریندا پیا، رات میں چا آیا اوکوں، او ݙتے سی۔ دھوبی کوں آہدا پئے جو دکان تے وی ٻیٹھے کرو۔ تو کمپنی تاں ہے دوستو، ناں تاں ہے کمپنی دا، اوکا رزلٹ ہووے یا نہ ہووے، ناں تاں ہے۔ اے اساں آندے پیوں ہݨ امام بارگاہ آلے پاسے۔ ڳالھ ݙیندے پئن، اے چائنا پٹرول والی چیز ہے، بغیر پٹرول دے چلدی ہے۔ اے نہ دھاں ݙیندی ہے جو بھئی آیا کہ پٹرول پاؤ یا اڄ کھاݨ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل امجد خان زادہ۔ دوستو، اڄ میں گھن آیا رات پکھا ہک۔ گرمی بے تحاشا چلدی پئی ہے۔ تے کولر پکھا ہک چس نہیں کریندا، ݙوجھا جیڑھا پکھا میݙا او اوندا ڳاٹا ترٹ پئے۔ تے رات میں گھن آیا ہک پکھا، ڈیجیٹل کوئی فین ہے، تے میکوں جے ایف سی فین وی ݙکھائے نے، آکھے نے اے ٻہوں اچھا پکھا ہے، ڈیجیٹل فین۔ تے لہذا میکوں ڈاؤٹ آیا کھڑے تھوڑا جیہا جو بھئی کمپنی تاں کمپنی ہوندی ہے۔ میں ارادہ کیتے کھڑاں جو بھئی اینکوں واپس کر تے جے ایف سی فین گھناں۔ تہاݙا کیا مشورہ ہے؟ اے گھن آیا دوستو رات میں پکھا۔ ایندی تعریف ٻہوں کیتی اس دکاندار تے ولا میں رات گھدی آیا، لیکن ساری رات چلدا رہ ڳئے۔ چلیا تاں ٹھیک ہے، ہوا وی ٹھیک ہے تے لیکن میکوں تھوڑا جیہا ڈاؤٹ آیا کھڑے، آیا کہ کمپنی کمپنی ہوندی ہے، لہذا ولا میں اینکوں ریٹرن کرݨ ویندا پیاں، واپس کرݨ ویندا پیاں۔ میں آہدا جو بھئی جے ایف سی فین ہی چا آواں۔ تے دوستو، میں ہݨ ویندا پیاں اینکوں واپس کرݨ۔ اوݙے دکان والے پاسے ویندا پیاں تے ول تساں اتھائیں کر ونڄ تے تہاکوں اتھاں دا ماحول ݙکھینداں تے ولا میکوں پکھا وی ݙسیسو اتھائیں کر تے ول اوں دکاندار نال ڳالھیں وی کریندوں تے او وی ڈیلنگ کریسے تے اساں وی اوندی ڈیلنگ اچ ہݨ نہ پھسوں، کوشش کریسوں جو او جے ایف سی فین دا چیسوں۔ تے میݙے نال ٹچ رہسو، میں ہݨ چیندا پیاں، پکھے کوں چویندا پیاں تے اساں ویندے پیوں شہر والے پاسے۔ دوستو، اساں آ ڳیوں بجلی والی دکان تے، تے استاد عابد کنے، استاد عابد کنے رات پکھا چا ڳئے سے۔ استاد عابد، ساکوں جے ایف سی فین دا ݙے، جے ایف سی فین دا۔ ہاں، کیونکہ آہدن کمپنی اچھی ہے، معیاری ہے او۔ دوستو، جے ایف سی فین دا چیندے پیوں ہݨ۔ تے اڄ کولر دا وی سودا ہے عابد بھائی دے تے میݙا۔ ایں عابد بھائی؟ ہیں؟ ہاں۔ ہاں شہزین حیدر، ایہو گھنوں پکھا؟ ہے بابا، ایہو گھنوں؟ ہیں، ایہو جے ایف سی فین دا؟ ایہو گھنوں؟ جی سئیں، اے ایندے تے ایندے کیا فرق ہے؟ ہکا چیز ہے یا؟ استاد عابد تاں آہدے بابا جیڑھا میں ݙتے رات ڈیجیٹل دا، او آہدے کمال ہے۔ ہوا ہئی ہوندی واقعی، ہوا ٻہوں تیز ہئی۔ کائنا بس ہوں اساں آپ ولا ٻالیں آکھے تھوڑا جیہا اے شور ہیندا زیادہ ہے۔ اے دوستو سارا سیت پور دا شہر ہے وے۔ اے اندرون بازار ہے وے، ساݙے سیت پور دا شہر۔ ٻہوں ہی پیارا خوبصورت ساݙا شہر ہے سیت پور۔ منتظر بھائی کوئی بندے نال چڑیا پئے جو بھئی دکان تے وی ٻیٹھا کر، کپڑے چاوݨ آیا کھڑے میݙے خیال ہے۔ تے اے کھڑے وے مسکرا۔ کائنی۔ دھوبی کوں آہدا پئے جو دکان تے وی ٻیٹھے کرو۔ اے دوستو، ساݙے سیت پور دا مین بازار ہے وے۔ اے تقریباً دکاناں اے لوک چھوڑ تے چلے ڳئے ہن، کوئی اݙے تے چلیا ڳئے۔ اے پہلے ہیں بازار دے وچ ٻہوں رونق ہوندی ہے، لیکن دکاناں ٻہوں چھوڑ چکے نے۔ ݙیہدے پیو سو بند پئن، کوئی قضا وی اتھاں گھدی پئے۔ تے اساں ہݨ ویندے پیوں ٻیا کولر ݙیکھݨ ویندے پیوں، کولر پکھا ٻیا گھندے پیوں۔ کولر پکھا ہک ہے پیا پہلے ݙتا نے، تے او صحیح کائنی، ہݨ ٻیا گھندے پیوں انہیں کنوں۔ تو پکھا واپس کر رہے سے، 500 روپیہ گھدے سے اتر بھائی۔ رات ہوں اوندی ساری جیڑھی مکی چکی ہوئی ہئی، اوندے کنوں ولا 500 روپیہ ٻیا ساݙے کنوں اضافی گھدے۔ تے ہݨ چاہے سے جی ایف سی فین دا پکھا۔ چلو کمپنی تاں ہے دوستو، ناں تاں ہے کمپنی دا، اوکا رزلٹ ہووے یا نہ ہووے، ناں تاں ہے۔ اے اساں آندے پیوں ہݨ امام بارگاہ والے پاسوں، تھاݨے والی ڳلی وچوں تلے۔ ہاں، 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 ساݙے سیت پور دیاں نالیاں وی ماشاءاللہ بہترین ہن۔ اے ساݙا خوبصورت بیرونی منظر ہے سیت پور دا، خوبصورت ساݙا شہر۔ ہاں، گݙا ریڑھی تے ڳالھ ݙیندے پئے۔ اے چائنا پٹرول والی چیز ہے، بغیر پٹرول دے چلدی ہے۔ اے نہ دھاں ݙیندی ہے جو بھئی آیا کہ پٹرول پاؤ یا اڄ کھاݨا تھوڑا ݙتے وے یا ڈھیر ݙتے وے۔ ہاں، نہ کوئی ٹریفک دا چالان ہے ایندا، نہ ہی کوئی پولیس والا رکے تے نہ کوئی ڈی ایس پی تے نہ کوئی ڈی پی او۔ کوئی نہیں کو روک سکدا، بغیر لائسنس دے چلدی ہے۔ ولا نہ ہائی سپیڈ ڈیزل پمدے ایندے اچ، تے نہ ہائی سپیڈ ایندے اچ پٹرول پمدے، کوئی چیز بن پیسے دے چلدی ہے۔ تے کولر دا آکھے سے اونکوں، کولر ݙتا ساکوں 27,000 روپے دا، لیکن او پچھوں کریک تھی چکے، تلوں کریک تھی چکے ٹاپا اوندا، تے ولا اوندے کنے کھڑا ٻیا سپر ایشیا دا۔ او چلیا یا کیتے تے ولا تے تساں اساں سودا لیندوں۔ میں کہیا ٹھیک ہے سئیں، قبل تو ہم لا گھندوں سودا، شام کوں ہوندا ساݙا سودا ہے۔ آ دوستو، اے ہݨ اساں جی ایف سی فین دا گھن آئے سے پکھا، ݙیہدے پیو سو تساں، او واپس کر آئے سے پکھا۔ او چس نہ کریندا پیا۔ رات میں چا آیا اوکوں، او ݙتے سی 11,500 آہدا کھڑا تے 11,000 روپے دا ݙتے۔ 500 روپیہ ٻیا ولا میاں مار گھدے سی، 10,500 ݙے آیا سے اوکوں۔ تے آکھے کائنا سئیں 11,000 کنوں کم کائنی۔ ولا میں آکھے چلو پیسے بھریندوں، کمپنی تاں ہے۔ تے کولر دا وی میں سودا کرݨے۔ رات کولر دا انہیں نال سودا ہے، کیونکہ گھدا وی میں ہݨ کنوں ہم، چس کائنی کولر دی۔ ٹھڈی ہوا نہیں ݙیندا، ٹھڈی گرمیاں مریندن دوستو۔ اے پکھا ہووݨا چاہیدا ہے نواز شریف واسطے تے مریم نواز واسطے۔ پتہ لڳے انہیں کوں جو بھئی آیا کہ مہنگائی کتنا ہے، بے روزگاری کتنا ہے، تے بلیں دے جیڑھے کڑکاٹ کڈھی پئن۔ بل اگر 200 کنوں 1 یونٹ اتے چل ڳئے تاں 5000 پکا ہے۔ اے ساݙے خیر خواہ ہن، اے ساݙے ملک دے جیئں کہ جے محافظ ہن تے ساݙی حفاظت واسطے جیڑھا ٹیکس گھندن، ساکوں پوری سہولیات ݙیندے پئن۔ 1 یونٹ دا 5000 روپیہ۔ اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے۔ تے میݙے پکھے دی تساں ݙیکھسو سپیڈ ہے یا کائنا، کمنٹ ݙسیسو ولا۔ ہاں، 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 ہاں۔ اے سائیں۔ او کھڑو، پچھوں سوئچ لڳا پئے۔ اے دوستو، اے وے جی ایف سی فین۔ ماشاءاللہ، ٻہوں اچھی ہوا ہے۔ شور وی کائنی، رات جیڑھا گھن آئے اوندے شور ہا، ایندے شور ٻہوں گھٹ ہے۔ کمپنی کمپنی ہوندی ہے، سو ہووے، کمپنی کمپنی ہوندی ہے۔ بس۔ اے دوستو، کولر جیڑھا تہاکوں میں ذکر کریندا پیا ہم کولر دا، اے میں گھن آیا ہم 27,000 روپے دا۔ تے ایندے چس کائنی، ٹھڈی ہوا نہیں ݙیندا۔ ولا او گھدی کھڑن سپر ایشیا دا۔ تے ولا میں انہیں کوں آکھیا میکوں چینج کر ݙیو، انہیں آکھیا چینج کر ݙیندوں تیکوں، شام کوں ولا انہیں نال سودا ہے، اینکوں چینج کریندوں۔ اے جو قد ݙیکھو ایندا تے اعمال ایندے کائنی بھیݨ چود دے۔ قد ہیسی تے رزلٹ کائنی، ہوا ٹھڈی نہیں مریندا۔ دوستو، گرمیاں ٻہوں ہن، چرند پرند وی پریشان ہن۔ تے دوستو، اے آیا ٻیٹھا ہا میݙے نال ہوا تے۔ تے دوستو، ایندے بارے کیا خیال ہے؟ اے کیئں تھیسے؟ اے وی نال آ ویندین، اتنا گرمی ہے۔ دوستو، ایندا لیول چیک کرو ہاں، کیئں ہے؟ ݙیکھو ہاں، چنڳی ہے اے۔ ٹھیک ہے دوستو، میں تیاری کر چکیا تے میں ویندا پیاں کلینک والے پاسے۔ ٻہوں گرمی ہے اللہ دے بندے، ٻہوں گرمی ہے۔ تے مزدور جیڑھے پتہ ہے گرمی دے وچ کم کریندن، 700 روپے ݙیہاڑی دے اتے، انہیں دا کیا حال ہوسے۔ ول اساں تاں ول وی کرسی تے ٻیٹھے رہندوں۔ بس ایں حکومت نے، پاکستان the government نے برباد کر تے رکھ ݙتے غریب کوں۔ مہنگائی اتنا ہے، بے روزگاری اتنا ہے، ہر بندہ پریشان ہے۔ تے ایݙو والا سورج نے جیڑھی کمی بیشی ہے، مثال طور تے اوں پوری کر چھوڑی ہے۔ ایچ ڈی دھپ مریندا کھڑے، ایچ ڈی۔ بندیاں کوں پکڑ تے انہیں دے اتے فوکس کیتی کھڑے سجھ۔ تقریباً کوئی 40، 45، 50، 51 تے ٹیمپریچر ویندا پئے۔ اللہ سائیں وی پورا امتحان گھندا پئے۔ تے سورج وی اساں پہلے اونکوں ہلکا سمجھی کھڑے ہاسے، سردیاں دے وچ مزے کیتے سے۔ اڄ توں 3 مہینے، 2 مہینے پچھے تے ونڄو پئے تے اساں سوڑ پا تے سمدے رہ ڳیوں۔ لیکن اوں آکھے میکوں ہلکا نہ سمجھو، لہذا گرمی فل ہے، چرند پرند ہر بندہ پریشان ہے۔ تساں اے ݙیکھو جو بھئی چوزے ودن، چھوٹے چھوٹے مرغیاں جو ودین، پکھا جو چلے، پکھے دے اندروں کمرے دے وچ پئے ہن تے پکھے دے تلے تھی ٻاہندن، اتنا گرمی ہے۔ اچھا دوستو، مہربانی، شکریہ۔ میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، امجد خانزادہ کوں، تے بیل آئیکن کوں وی دبا ݙتا کرو، تے نیکسٹ آوݨ والیاں ویڈیو تہاݙے تک ملدیاں رہ ونڄن۔ ایاں محبتاں ݙکھیندے رہو، تہاݙی کمال مہربانی۔ السلام علیکم۔